سڑول اے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ جیڑھا متعین آپ سڑدا ودے، تہاکوں فائدہ ݙیندے؟ جیڑھی موٹر سائیکل دا دھواں نکلا ودا ہووے۔ سبحان اللہ۔ جیڑھے میرے خیال دے انجݨ مکا ودے۔ تے جیڑھی گݙی دا انجݨ مکا ودا ہووے، تساں اوندے اتے نہیں وے چڑھدے۔ جیڑھا لعنت آپ پاکاں نال سڑ تے دھوں کڈھی ودا ہووے، پتہ نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ آقا، ساݙے کول برداشت نہیں تھیندا اے لفظ۔ سبحان۔ جے اگر علم پڑھے تاں ول ٹھرے۔ سبحان، سبحان اللہ۔ پاک نبی دا پاک فرمان ہے، الحب للہ والبغض للہ۔ ذاتی طور تے کہیں نال نہیں سڑ سڳدا، اگر بغض رکھے تاں اللہ واسطے، اگر پیار کرے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ ایکوں بند کرو چا، سادہ آواز کھولو چا، مائیک the power ݙیو چا، جیویں پہلے چلدا پیا اونویں چلاؤ چا۔ وقتی طور تے اساں زور دا لا کھڑدے ہیں، مگر اللہ دی قسم ہے، تہاݙا اے ساؤنڈ سڑدا نہیں وے۔ او پتہ ہے بھئی ہݨ مولوی جوش اچ آ ڳئے۔ تساں وݙے چلاک تھی، جیلے میں شروع کرے نا، میرے سارے دا پتہ لڳدا ہے، جیڑھے ساؤنڈ والے بہت اچا تھی وے، اچا، اچا۔ اے سب ذری ٹرݨ ݙتا کرو، اے جیڑھے پراݨے انجݨ ہوندے نا، اے گرم بعد اچ تھیندے۔ میں ایمان نال بھاویں 2026 اچ آیا ودا، پر میݙے جیڑھی فٹنگ ہے نا، ہیوے پراݨے انجݨ والی۔ ہیں؟ پر کوشش ایہو کجھ کرے نے، پتہ جتنی دیر تک پڑھے نا، مخلص تھی تے پڑھے، یا قرآن پڑھے یا محمد دا۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ سبحان اللہ۔ ہݨ ہک دفعہ ول ایں بات اتے غور کروں چا، اے عالماں کولوں پچھا کرو بھئی اے الذین وچ کیا کیا آیا؟ ہاں؟ اے ایویں پتہ نہیں، اے میں تاں 12 سال مدرسے چلائے۔ اے جو ہݨ اساں اپݨے ٻالاں پنیری کوں، اساں اپݨے مستقبل وچوں، اپݨے گھراں وچوں، اپݨے ݙودھ، اپݨے کھیر، اپݨیاں روٹیاں، اپݨے دیسی کھاݨیاں کولوں اساں بچا تے انہاں کوں مدرسے جو سٹ آئے ہیں۔ ایݙا 12 سال جو اتھاں درود اڳاڑ آسن تے سکیاں روٹیاں کھا آسن تے تہاݙے سارے صدقے خیرات او کھاندے ٻیٹھن، ساکوں کوڑے؟ کیا ساکوں ایویں نالی اچ پین تے چا تے رکھاں؟ اساں انہاں کوں کہیں ڄایا؟ اساں انہاں کوں کہیں پالا؟ پر تساں وݙے آہدے ہوندے وے، ایݙو آدم دا ٻال پلے، اوݙو سونے دی سلھ ڳلے۔ ساکوں وی ٻال پیارے ہن، پر اساں ہاں دے اتے پتھر رکھ تے انہاں کوں جو مدرسے سٹ آئے ہیں، ایں ڳالھ توں سٹ آئے ہیں کہ جیلے ساݙا ٻال پڑھ تے مدرسے وچوں ول مصطفیٰ دے منبر پاک دے اتے جیلے پڑھدا کھڑا ہووے، سݨݨ والے دے ہاں ٹھردے ٻیٹھے ہوون، ہاں، سبحان اللہ۔ اکھ ہی ٹھر ونڄے تے قبر ہی ٹھر۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قرآن مجید وچ غور کرو چا، اللہ دی ذات پاک فرمائے، کوئی میݙی ہک مخلوق ہے؟ ڈھڳ میݙی مخلوق ہے، اتنی میݙی مخلوق ہے، تہاݙے شمار وچ ہی کائنی، تہاݙی اعداد وچ کائنی، تہاݙی ڳݨتی وچ ہی کائنی۔ سبحان۔ او یار، کݙاہیں نہیں سمجھدے، اے سارے سامݨے اے جیڑھے اے کھجی دے پتر کھڑے ہن، انہاں کوں ڳݨو چا، ڳݨ سڳدے؟ اے سارے سامݨے اے درخت کھڑے ہن، میرے خیال دے سوائن نہ کھڑے، تے میرے خیال دے ایݙو شرینہہ کھڑے، آ اوپر ٻیر کھڑی۔ اندھے تاں کائنی تے ݙیہدے تاں کھڑے۔ بھاویں مولوی بݨے ودے، پر درختاں دا پتہ تاں ہے۔ تے جیڑھے تساں مجمع چ آئے ٻیٹھے، ساکوں پتہ کائنی بھئی کل جیڑھے اتھاں ٻیٹھے ہن، اڄ کتھاں ٻیٹھے ہن۔ ساکوں پتہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ساری ہک ہک ڳالھ دا پتہ ہوندے۔ مولوی اساں ایویں ڄاݨ ٻجھ تے مچھلے شچلے بݨے ودے ہوندے ہیں، ورنہ اللہ دی قسم ہے، ساݙیاں ہاں دیاں ڳالھیں تساں کݙاں سݨو تاں سہی، تساں کݙاں گھر ٻہہ نہ سڳو۔ اساں اڳوں ودے رہوں، محمد دے غلام پچھوں ودے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ناصر ملت و دین کول پچھا ڳیا، حضور، ڈھیر سارے بندے تقریراں ودے کریندن، تہاݙی تقریر ایہو جہی ہوندی، نہ بندے دا روح اکدے، نہ بندے دا روح رڄدے۔ اے ساری تقریر جیلے کریندے وے، تہاݙی زبان وچ اتنی چس کیوں ہے؟ ہائے ہائے، ناصر ملت و دین ہک جملہ فرمایا، آ فرمایا، ہیوٹ کھا تے چس نہیں آندی، ڳڑ کھا تے چس نہیں آندی، مٹھا شربت پی تے چس نہیں آندی۔ او آکھے، حضور، اے چس کیویں آندی ہے؟ ٻئے مولوی دا ہے نا، انہاں دی بندہ ڳالھ سݨے، دل تھیندے، کیلے مولوی مکسی، کیلے مولوی مکسی، کیلے مولوی مکسی۔ آ فرمایا، او چس بندے دے وچ ہوندی ہے۔ ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ بندے دے وچ ہوندی ہے۔ انہاں کیا چس کیݙوں آندی ہے؟ آپ نے فرمایا، ساڑ کڈھ چھوڑو، چس ہی چس۔ ہاں، چس ہی چس ہے سائیں۔ سڑ نہ ہووے سائیں جی، ہاں، سبحان اللہ۔ ادھی حیاتی ہووے، سارا سڑ۔ تے سینہ پاک کرو، بغض نہ رکھو دل وچ۔ اور صرف ساݙے واسطے نہیں، تہاݙے واسطے بھی۔ ہاں۔ تنبیہ الغافلین، حضرت امام محمد بن ابراہیم سمرقند دا جوان ہئی، انہاں کوں سمرقندی آکھا ویندے۔ انہیں ݙو جلداں وچ کتاب لکھی ہے تنبیہ الغافلین۔ انہاں کتاباں دے مطالعے تاں کر تے ݙیکھو۔ جلد ݙوجھی دے اندر ہک حدیث پاک روایت کرن، سیدی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک توں۔ آپ فرمیندن، آقا کریم دی ذات پاک نے فرمایا، ٻالاں دیاں پنج عادتاں ایہو جیہاں ہن جیڑھیاں میں محمد کوں پسند ہن۔ اوندے چوں میں ہک ڳالھ اپݨے موضوع دے مطابق کرنا چاہنا۔ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا، چار، اے پنجے ڳالھیں میکوں یاد ہن، مگر میرا موضوع اے نہیں، ایں وجہ واسطے میں تہاکوں صرف حدیث رسول دی ہک برکت ݙیوݨا چاہنا۔ آقا دی ذات پاک فرمایا، ٻالاں دی عادتاں چوں ہک عادت میں محمد کوں ایہی پسند ہے کہ ٻال آپس وچ لڑ کھڑدن، ہک ٻئے کوں کٹ کھڑدن، ہک ٻئے دیاں ٻاہیں لتاں تروڑ کھڑدن تے چمڑا شمڑا لہا کھڑدن تے لہو لہان تھی کھڑدن تے تھوڑے دیر بعد ول ہکو سویں ہوندن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں دے لڑدے ہی دیر نہیں لڳدی تے انہاں دے سرائیکی چ آکھاں جا راضی نامے دے ہی دیر۔ اچھا، چھوٹے لا لڑی کھڑدے ہاسے، ول رلی کھڑدے ہاسے۔ ہݨ جݙاں دی چٹی ݙاڑھی تھئی ہے، کہ نبڑ گھنساں۔ ہاں تو۔ میں تاں تیکوں ݙیکھ گھنساں۔ تئیں کیا سمجھے، میں ایویں وداں؟ ہے ڄلم۔ سارے چھوہراں کیا پتہ ڄلم کیا ہوندی ہے۔ چلو، اے بابیاں کوں پتہ ہوندی بھئی ڄلم کیا ہوندی ہے۔ سارے چھوہراں کوں کیا پتہ؟ اے تاں شاید موبائل والے ہن سارے بابے۔ ہاں، اے اگر کوئی تحقیق کریسن تاں گوگل تے سرچ کریسن، ڄلم پتہ ہی۔ خدا خراب کرنے، ہݨ ایہو جیہے پیکج آئے ودن، او آہدن ہر شے موبائل وچ ہے۔ اوئے مرو، ہر شے موبائل وچ کائنی، ہر شے قرآن وچ ہے۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھا قرآن تے کائنی ٻیٹھا ٻولیندا، میرا اوندے نال کوئی واسطہ کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پھر تاں اللہ کرے مدینے رلے جی۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جتنیاں دنیا دیاں ایپاں کھلیاں ودیاں، انہاں دا موجد بندہ ہے، اور جتنیاں دنیا دیاں فائلاں کھلیاں ودیاں، انہاں دا موجد بندہ ہے، اور جتنے ڈیٹے آئے ودن، انہاں دا موجد بندہ ہے۔ اللہ دی قسم ہے، قرآن واحد کتاب ہے، جیکوں نازل ہی اللہ آپ کیتی ہے، ایندی حفاظت اللہ۔ ہاں، سبحان اللہ، ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ نازل کرݨ والے، ہاں۔ حفاظت کرݨ والے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ نہ ساݙے ٻالاں دا رخ بدلاؤ، نہ ساݙے ٻالاں the direction خراب کرو۔ ہر شے موبائل وچ، کشا کائنی موبائل وچ۔ واہیاتی توں علاوہ ٻئی کشا کائنی پئی۔ اٹھے ویلے وڑے پئے وے موبائل وچ۔ رمضان شریف دے روزے رکھ کے لعنت ترے فلماں ݙٹھی ٻیٹھے۔ کتیا، تیرے روزے رکھݨ دا فائدہ کیا ہے؟ ویڈیواں۔ ڳلھا نہ کھاوݨ دا ناں روزہ ہے۔ اکھ دا روزہ، کن دا روزہ، نک دا روزہ، زبان دا روزہ، دل دا روزہ، خیال دا روزہ، لتاں دا روزہ، پیراں دا روزہ، ہتھ دا روزہ۔ تئیں کیا سمجھے؟ ایݙو روزہ رکھ ٻاہساں، اوݙو مݙی تھوڑی تلے۔ تیرے روزے رکھݨ دا فائدہ۔ 3 مہینے پہلے چینی کٹھی تھیوݨ لڳ ڳئی ہے، 3 مہینے پہلے گھیو کٹھا تھیوݨ لڳ ڳئے، 3 مہینے پہلے روح افزا آلی بوتل کٹھی تھیوݨی شروع تھی ڳئی، سٹاک لڳ ڳئے، سٹاک لڳ ڳئے، ہکڑی رمضان شریف کماساں، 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 مرے۔